ڈاکٹر نوید احمد لشاری صاحب۔ تاں صرف ٻالیں دا علاج تھیسی یا؟ ہاں سر، دل دا، ٻالیں دا، ہر چیز، ہر قسم دا، ہارٹ اٹیک، بلڈ پریشر، معدہ، جگر، ہر چیز۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ اساں ڄلدے پئے ہیں سندیلہ شریف دے نال ہک پل کنڈے آلی، تے اتھاں کنے ساݙے ٻہوں پیارے دوست ڈاکٹر نوید احمد لشاری صاحب، جو کہ MBBS doctor ہن، انہاں دی ہک میڈیکل سینٹر ہے، رمضان میڈیکل سینٹر۔ اڄ ماشاءاللہ رمضان میڈیکل سینٹر دا افتتاح ہے، ٹھیک ہے نا؟ تے اڄ مفت چیک اپ تھیسی، مفت الٹراساؤنڈ تھیسی اور مفت ECG تھیسی اور مفت انشاءاللہ چیک اپ تھیسی۔ ناظرین، ہݨ ڄلدے ہیں ڈاکٹر نوید احمد لشاری صاحب نال گپ شپ وی لیندے ہیں اور میڈیکل سینٹر دے حوالے دے نال تھوڑا بہت انٹرویو وی کریسوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے پھر؟ السلام علیکم۔ ٹھیک ہے پھر تو؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نعیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، اللہ دا شکر، الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے۔ کیویں سیٹ اپ سر سارا؟ سیٹ اپ ماشاءاللہ بہترین ہے۔ اتھاں صرف ٻالیں دا علاج تھیسی یا؟ ہاں سر، دل دا، ٻالیں دا، ہر چیز، ہر قسم دا، ہارٹ اٹیک، بلڈ پریشر، معدہ، جگر، ہر چیز۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈلیوری وی تھیسی تے بچے دی۔ ڈلیوری وی تھیسی؟ جی، جی۔ ڈلیوری آپریشن تھیٹر وی ہے، ہر شے وی ہے، ہر شے سہولیات موجود ہے۔ ماشاءاللہ۔ آکسیجن، ECG وغیرہ ہر چیز۔ ماشاءاللہ۔ 24 گھنٹے سہولیات موجود ہے پیا۔ ماشاءاللہ۔ 24 گھنٹے ہسپتال کھلی پئی ہوسی؟ جی، 24 گھنٹے۔ کوئی مشکل تھیسی، فون کر ݙیسن، اساں حاضر۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھاں MBBS doctor ہن؟ نہ سر، اسپیشلسٹ ہے، FCPS، MBBS۔ Specialist? جی، اسپیشلسٹ، ہارٹ اسپیشلسٹ۔ ڈاکٹر نوید صاحب ہارٹ اسپیشلسٹ ہن۔ جی۔ ٻئی انہاں دی مسز ہن، ڈاکٹر سحر طارق، جی۔ اور سحر نوید، او MBBS وی ہن، اتے وی بچے اسپیشلسٹ ہن۔ اسپیشلسٹ کیتی ہوئے بچے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ دوستو، مزید وزٹ کرویندے ہیں۔ اے ڈاکٹر نوید صاحب دا کمرہ ہے، جتھاں ڈاکٹر نوید صاحب چیک اپ کریسن، ٹھیک ہے نا؟ اے مریض ٻہسن اتھاں، اتھاں ڈاکٹر صاحب خود ٻہسن۔ آؤ مزید وزٹ کرویندے ہیں۔ اے سر، UPS ہے، اے بجلی سہولیات وجہ کوں۔ جی ہاں۔ تے اے رات وجہ کوں۔ اچھا، اچھا، فیمیل، فیمیل واش روم۔ اے آل راؤنڈ ہے۔ صحیح، صحیح۔ جی، جی، اچھا۔ اچھا، ویٹنگ روم۔ اے فیمیل دا ویٹنگ روم۔ جی، فیمیل۔ صحیح ہے۔ اے آپریشن تھیٹر ہے۔ آپریشن تھیٹر ہی ہے۔ اچھا۔ اے کھلا ہے۔ اچھا۔ اتھاں کیدا آپریشن تھیسی؟ اے ڈلیوری روم تھی، ڈلیوری دا آپریشن تھیسی۔ اچھا، صحیح، صحیح۔ جی۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ اے مسز ڈاکٹر سحر نوید ہے۔ سحر نوید صاحبہ ٻہسن اتھاں۔ جی، ڈاکٹر نوید ہے۔ اے انہاں روم ہے سر۔ اے الٹراساؤنڈ مشین ہے سر۔ ماشاءاللہ۔ آلے خاطر؟ جی، آلہ۔ اے ہے سر۔ صحیح۔ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھاں نے مریض ٻہسن؟ اتھاں پیشنٹ ٻہسن سر۔ بالکل۔ اتھاں چیک اپ تھیسی، چیک اپ تھیسی۔ آلہ وغیرہ لڳسن۔ صحیح۔ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہترین ہے۔ اللہ پاک کامیاب کرے۔ اڄ افتتاح ہے نا؟ جی، جی، اڄ افتتاح، خیر نال 9 بجے افتتاح کیتے۔ بالکل، بالکل، ماشاءاللہ۔ حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے ڈاکٹر صاحب؟ الحمدللہ، شکر ہے، بالکل ٹھیک۔ اچھا۔ چلو، ݙیکھ۔ اے ہن سینئر ڈاکٹر، ڈاکٹر نوید احمد لشاری صاحب۔ آؤ، اڑیں ڄلدے ہیں ولا، گپ شپ کریں۔ چلو۔ ٹھیک، چلو، ٹھیک۔ کیا مسئلہ کیا ہے تہاݙا؟ مطلب، چہرے دی سن تھئی ویندی۔ اچھا، ٻیا ایندے علاوہ؟ کجھ نہیں۔ صرف چہرے درد ہوندا ہے؟ ہاں، نہ قبض ہے، نہ کجھ ہے۔ اتھیں درد ہوندا ہے، پچھے تلے رتیں وچ وی ہوندا ہے؟ چہرے کوں پچھے تلے ڄنگھ والے۔ وہاں بڑی مہنگی ہے۔ ہمارے دے وی کن تاں پھٹے دے۔ جی ہاں۔ کن تے ہتھ پیر وسن ویندن؟ نہ، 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 کجھ نہیں۔ بالکل۔ اے ہن سئیں سینئر ڈاکٹر، ڈاکٹر نوید احمد لشاری صاحب، ساݙے فخر ہن۔ السلام علیکم نوید بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ سلامت۔ ٹھیک ہے۔ الحمدللہ، بالکل ٹھیک۔ اتھاں کنے صرف ٻالیں دا علاج تھیندے یا سر، وݙیں دا وی؟ اتھاں الحمدللہ میں ایز اے کارڈیالوجسٹ پریکٹس کریندا پیاں۔ ماشاءاللہ۔ اتھاں نال میری مسز ہن ڈاکٹر سحر نوید صاحبہ، او ایز اے گائناکالوجسٹ۔ ماشاءاللہ۔ تے مطلب نارمل ڈیلیوری وغیرہ، اتھاں ٻچیاں واسطے، اتھاں دل والا مریض، بلڈ پریشر، شوگر۔ اچھا۔ آل اوور پیشنٹ اتھاں انشاءاللہ اساں الحمدللہ سارے کوں اٹینڈ کریندے پئے ہیں۔ اچھا۔ مین ساݙا فوکس ہے بلڈ پریشر، شوگر، دل دے مریض تے نال نال گائنی دے پیشنٹ جیڑھے ہن، ڈیلیوری، حمل والے عورتاں جیویں ہن، حمل دے وچ بلڈ پریشر دے مسئلے مسائل اساں انہاں کوں ڈیل کریندے پئے ہیں۔ صحیح۔ ویسے کیونکہ ساݙا علاقہ ہے، پوئر ہے، غریب لوگ ہن، تے تقریباً ساݙا فوکس ہے اساں سارے پیشنٹ کوں ݙیکھوں۔ صحیح ہے۔ جنرل فزیشن وی اساں ایز اے پریکٹس اتھاں کریسوں اوور آل، تاکہ ساݙے پیشنٹ جیڑھے ٻاہر یا غیر انٹرٹین تھیندے ہن، پراپر انہاں کوں ٹریٹمنٹ نہیں ملیا ویندا۔ صحیح۔ ساݙی کوشش ہے اتھاں اساں انہاں کوں سارے کوں ٹریٹمنٹ ݙتی ونڄے۔ صحیح ہے۔ ساݙے کول اتھاں 24 گھنٹے انشاءاللہ ای سی جی دی سہولت موجود ہے، ساݙے کول اتھاں شوگر دی سہولت موجود ہے۔ صحیح ہے۔ تے انشاءاللہ ساݙا حکومت پنجاب نال ہک پروجیکٹ چلدا پئے، تے امید ہے انشاءاللہ جلدی اساں اتھاں ٹی بی the دوائیاں وی مفت پیشنٹ کوں ݙتیاں ویسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹی بی the دوائیاں مفت ݙتیاں ویسن، نال نال انہاں دے بلغم دے ٹیسٹ وغیرہ او وی انشاءاللہ اتھاں مفت تھئے ویسن۔ صحیح ہے۔ تے نال نال اتھاں ساݙے کول الٹراساؤنڈ دی وی سہولت 24 گھنٹے موجود ہے، ڈیلیوری دی وی سہولت 24 گھنٹے موجود ہے، الحمدللہ۔ ماشاءاللہ۔ باقی ساݙی کوشش ہے اتھاں اساں اپݨے علاقے دی خدمت کروں۔ ماشاءاللہ۔ باقی انشاءاللہ اللہ پاک کرم کرے۔ ایں میڈیکل سینٹر دا ناں کیا ہے؟ سر، اے اساں ساݙے مرحوم ݙاݙا ساݙے فوت تھی ڳئے، اساں انہاں دا ناں دا رکھیا سی، رمضان میڈیکل سینٹر۔